مساء الخير، ان شاء الله تكونوا بخير. اليوم dans la rubrique recette راح نديروا ان ديسير اللي تقدروا تخلعوا به لي زانفيتي تاعكم. سوبر رابيد، très facile à faire et كيما قلت لكم vous pouvez épater vos invités بهذا لو ديسير. Alors ça va être un crumble et quoi de mieux que les figues puisque là on est en pleine saison, donc on va en profiter pour sublimer les figues. Donc je vous dis à tout de suite في الكوزينه باش تشوفوا la recette. Pour la première étape راح نبداو بلو crumble. عندي هنا 50 غرام تاع زبده، 50 غرام تاع سكر et 50 غرام تاع لا فارين. هنا سي فاكولتاتيف، راح نزيد 20 غرام تاع الجوز. اذا ما عندكمش يبقى ما ديروش ولا تقدروا ترومبلاسيوه بحاجه واحده اخرى. نميكسيوهم بيان. Une fois mixé, voilà ce que ça donne. Sur des grumeaux ولا حبيبات كبار نحطوهم في un plateau وندخلوهم للفور يطيبوا à 160 degrés. C'est très rapide, donc يطيب très rapidement. ردوا بالكم. Pour la deuxième étape راح نديرو دي فيغ غوتي. هنا تقدروا تنحوا هذيك لاتيج، خيروا دي فيغ يكونوا شويه يابسين، نفتحوهم هكا على 4، نديرو لهم une noisette de beurre, une petite cuillère تاع السكر et une pointe تاع القرفه. تقدروا ما ديروهاش اذا كنتو ما تحبوش القرفه، مي كروي موا سا راجوت دو غو. نحطوهم هنا في دي بتي رامكان ولا دي بتي مولا موفين باش كي يطيبوا ما يتفتحولناش ويقعدوا شادين هاد لا بيل فورم. Pour la troisième et dernière étape هنا عندي 20 centilitres de crème liquide راح نطلعوها en chantilly. donc راح نديرو une chantilly à l'huile d'olive. هنايا راح نطلعها وحدها مع الاول ومن بعد نزيد لها 2 cuillères تاع sucre glace. Une fois تطلع لنا بيان هنا نزيدو شويه تاع زيت الزيتون. تقدروا ديروا دو لا فاني تو سامبلومون اذا كنتو من النوع اللي ما يحبش زيت الزيتون. نكملوا نطلعوها بيان اي اون فوا تطلع لنا كيما راكم تشوفوا نديروها في اون بوش ونحطوها او فري حتى نجوزو. لا ميور ايتاب اي لا سيل كو جادور لو دريساج. هنا نحط اون لين تاع لو كرامبل، نحطو دو فيغ باردون روتي. تقدروا تحطوا بلوس، انا خيرت نحط زوج. et quelques quartiers تاع لي فيغ كرو pour faire un jeu de texture. سيو تحطيهم في دي سونس ديفيرون باش يكون عندكم دو موفمون في لاسييت تاعكم. et aussi puisque كيما راكم تشوفوا حطيتهم اون بوينت دونك ça va me donner du volume في لاسييت. هنا راح نحط حبيبه تاع الجوز. Et là, on va pocher la crème chantilly à l'huile d'olive. Toujours essayer de la bouffe l'essence, باش يكون du mouvement في l'assiette. Et là, زدت 2 quenelles de glace. واحدة à la vanille et راح نزيد une autre au citron. Le jeu de texture entre le chaud تاع les figues rôties et le froid à la glace, croyez-moi, c'est très bon. On a quelques zestes de citron. On a quelques fleurs comestibles pour l'élégance. Et pour plus d'élégance, on a un peu de feuilles d'or. Les تقدروا bien sûr تستغناو عليهم. Que ça soit la feuille d'or ou les fleurs, c'est juste pour le chichi et pour l'élégance qui m'a قلت. Et voilà, هكذا نكونوا كملنا لا recette تاع نهار اليوم. j'espère que عجبتكم et que vous allez l'essayer. ولا سيتوها ما تنساوش تخلوا لي رايكم في ان كومونتير. ما تنساوش ديروا جيم لا فيديو اذا عجبتكم وتبارطاجيوها مع احبابكم. تابونيو وتاكتيفيو لا كلوش pour me faire plaisir ويلحق لكم دايما جديد. وانا ما بقى لي غير نقول لكم à très bientôt avec une nouvelle recette ولا un endroit à découvrir.